صوبائی جان سلامتی ءِ وزیر بخت محمد کاکڑ ءَ کوئٹہ ءَ گرینڈ الائنس ءِ راہشون ءَ گوں یک نیمگی ہمگرنچی پریس کانفرنس ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ سرکاری ملازمین اتحاد گرینڈ الائنس ءَ بجٹ ءِ موہ ءَ وتی زہرشانی موخر کتگ۔ آئی ءَ گوشتگ کہ مالی جاورحال ءِ سبب ءَ بجٹ جوڑ کنگ ءَ جیڑہانی دیمپانی ایں۔ عوامی نیشنل پارٹی بلوچستان ءِ چیردستی ءَ نواب ارباب عبدالقادر قاسی 26می ءُ نواب ارباب عبدالظاہر قاسی اولی سالروچ کوئٹہ ءَ برجم دارگ بیتگ۔ مراگش ءَ جتائیں سیاسی گلانی راہشون سینیٹر ایمل ولی خان، سردار اختر مینگل، رکن صوبائی اسمبلی زمرک خان اچکزئی ءُ ایدگہ ساڑی بیتگاں ءُ مرحومین ءِ سیاسی، قبائلی ءُ سماجی خدمات ءَ خراج عقیدت پیش کنگ بیتگ۔ اسلام آباد ءَ برجم داشتگیں National Workshop on Transition to Defined Contribution Pension Scheme ءَ چہ تران کنان ءَ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، مشرق وسطی ءَ گیش بیوکیں جیو پولیٹیکل کشیدگی ءِ تناظر ءَ پاکستان کجام ہم ممکنہ اثر ءَ چہ ٹہینگ ءِ واستہ سرجمیں وڑا تیار ایں۔ بزنس ریکارڈر ءِ ردا وزیر ہزانگ ءَ گوشتگ کہ پیر ءِ روچ ءَ حکومت ءَ درستیں ہمگرنچیں فریقین ءَ گوں تفصیلی دیوان کتگ۔ دیوان ءَ اے گپ ءِ سدکی جوڑ کنگ بوتگ کہ ملک ءَ اشیاء ضروریات ءِ وافر ذخائر موجود اَنت۔ اقوام متحدہ ءَ ایران ءِ سفیر عامر سعید ایروانی ءَ گوشتگ کہ ایران ءِ سرا ارش ءَ ایدگہ سیمی ملک ءِ اسرائیل ءِ کمک کنگ ءِ سرا سنگین نتائج باں، جبکہ امریکی سلاح، انٹیلیجنس ءُ سیاسی پلہ مرزی ءَ ابید اے ارش ممکن نیاں۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ نام ءَ نبشتہ کتگیں نمدی ءَ ایرانی سفارتکار ءَ گوشتگ، ایران ءَ اسرائیل ءِ سرا ارش ءَ وتی دیمپانی کتگ، اسرائیل ءَ ایران ءِ فوجی اہداف ءُ ایشی ءِ ہمگرنچیں انفراسٹرکچر ءَ نشانگ جوڑ کتگ۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، اسرائیل ءُ امریکہ ءِ ٹارگٹ پاکستان ایں۔ حافظ نعیم الرحمان ءَ منصورہ لاہور ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ امریکہ یک نیمگ ءَ جنگ بندی ءِ گپ کنگ ءَ، دومی نیمگ ءَ اسرائیل ءَ فوجی کمک ہم کنگ ءَ۔ ایران ءِ سرا ایٹمی سلاح ءِ بہتام جنگ بیگ ءَ، امریکی نسل کشی ءُ ناحق قتل کاں، درستیں مسلم ممالک ایران ءِ ہم کوپگ آں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ کہ مذاکرات ءِ میز کدی ہم یل نہ داتگ، بلے نوں تہران ءِ فوکس اسرائیلی جارحیت ءِ سر ءَ۔ درملکی خبر رساں ادارہ ءِ ردا ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ سئے یورپی ہم منصب ءَ گوں گپ کنان ءَ گوشتگ، جنگ ایران ءَ بندات نہ کتگ، نہ ایران خون ریزی برجاہ دارگ لوٹی، ایران سفارتکاری ءِ واستہ سنجیدہ ایں۔ ایرانی ٹی وی چینل ءِ سرا بمبگواری اسرائیل ءِ بدحواسی ءَ ظاہر کاں۔ بلوچستان ءِ دمگ پشین ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 4.4 جبکہ جہلانکی 12 کلومیٹر ریکارڈ بوتگ۔ زمین چنڈ ءِ مرکز پشین ءَ چہ 21 کلومیٹر جنوب مشرق ءِ نیمگ ءَ بیتگ۔ بلوچستان ءِ آؤکیں مالی سال 2025 ءُ 26 ءِ بجٹ مروچی پیش کنگ بیت۔ بجٹ پیش بوگ ءَ چہ پیسر بلوچستان کابینہ ءِ دیوان سروزیر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ روچ ءِ 2 بج ءَ بیت۔ بلوچستان کابینہ ءِ دیوان ءَ آؤکیں مالی سال ءِ واستہ بجٹ تجاویز منظوری دیگ بیت۔ کابینہ ءِ منظوری ءَ پد بجٹ مروچی بیگہ ءِ 4 ساعت ءَ بلوچستان اسمبلی ءَ پیش کنگ بیت۔ ایران ءَ اسرائیل ءِ سرا پدا میزائل ارش کتگ، ایشی ءِ تصدیق اسرائیلی فوج ءَ کتگ۔ اے درگت ءَ اسرائیلی فوج ءِ گوشگ ایں، ایران ءَ چہ اسرائیل ءِ نیمگ ءَ چہ میزائل ارش کنگ بیتگ۔ اسرائیلی دفاعی نظام خطرہ ءَ چہ ٹیپنگ ءِ واستہ فعال ایں۔ دومی نیمگ ءَ ایران ءِ دارالحکومت تہران ءَ ریاستی نشریاتی ادارہ ءِ سرا اسرائیلی ارش ءَ دو زالبول میڈیا کارندہ شہید۔ گوستگیں روچ ءَ اسرائیلی فوج ءَ تہران ءِ سرا ارش ءَ سرکاری ٹی وی چینل ءِ ماڑی نشانگ جوڑ کنگ بوتگ۔ اقوام متحدہ ءَ ایران ءِ مندوب امیر سعید ایروانی ءَ جنرل اسمبلی ءَ تران کنان ءَ گوشتہ، ایرانی قوم کدی ہم اسرائیل ءِ ہلاپ دفاع ءِ پشت ءَ نیٹی۔ ایران ءِ مندوب ءَ گوشتہ کہ یک طرفہ اقتصادی پابندی اقوام متحدہ ءِ چارٹر ءِ ہلاپ ورزی یے۔ آئی ءَ گوشتہ، اسرائیل ءَ شہری آبادی، زالبول، چک، سائنسدان نشانگ جوڑ کتگا۔ اسرائیل ءَ پرامن جوہری سائٹ ءِ سرا ارش کتا، بازیں مردم بیران بوتگا۔ پاکستان ءَ ہوار 21 مسلم ملکانی وزرائے خارجہ ءِ نیمگ ءَ چہ ایران ءِ سرا اسرائیلی ارش ءِ مذمت کنگ بیتا۔ You N charter ءُ میان استمانی قوانین ءِ ہلاپ ورزی قرار داتگ۔ ہمگرنچیں جارانک ءَ علاقائی وتواکی، سلامتی، ہمساہگی ءِ اصول ءِ احترام ءِ سرا زور داتگ۔ مشرق وسطی ءِ کشیدگی ءِ ہلاسی ءُ جنگ بندی ءِ واستہ زوت گامگیج ءِ لوٹ کنگ بیتا۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، ایران ءِ سرا اسرائیلی ارش اقوام متحدہ ءِ چارٹر ءُ میان استمانی قوانین ءِ ہلاپ ورزی یے۔ مزن وزیر شہباز شریف ءَ پاکستان ءَ تعینات ایرانی سفیر رضا امیر مقدم ءَ چہ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ مزن وزیر ءَ ایران ءِ سرا اسرائیلی جارحیت ءِ مذمت کتا ءُ معصوم انسانی جان ءِ ضیاع ءِ سرا بژن درشان کتا۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ ٹیکنالوجی ءِ منتقلی ءُ صنعتی مہارت ءِ دیمروی ءِ واستہ 5 سالہ تاریخی معاہدہ طے کنگ بیتا۔ ایشی ءِ ہاسیں پیشرفت ایس I F C ءِ تحت پاک چین صنعتی کمک ءِ بار ایں۔ ایشی ءِ مول ءُ مراد ملکی صنعت ءَ جدید خطوط ءِ سرا استوار کنگ ایں۔ معاہدہ پاکستان انڈسٹریل سیونگ مشینز امپورٹرز اینڈ ڈیلرز ایسوسی ایشن ءُ چین ءِ گوانگ ڈونگ شو میکنگ مشینری ایسوسی ایشن ءِ نیام ءَ طے بوتگ۔